Aliyun Valiyullah. Alhamdulillahilladhi ja'ana min mutamassikin bi wilayati amir al-mu'minin zul jalal wal ikram diyat markaz wilayat ali pakistan je taraf khan zila no sharaf feroz city kandiaro me jeko asani meeting thi ene me tamam odedar markaz wilayat ali pakistan sindh yani district no sharaf feroz talqa merapur talqa moro ay talqa no sharaf feroz ay talqa khud jeko aaye mera ene me kandiaro ja tamam odedar gar thia talqo bhiriya bhi asan ji hi meeting pur amun پیغام دے تھی اساں مقصد ہے ولایت امیر المومنین پاکستان سان گڈ رہن ائی اساں امن پسند آیو اساں ہر دہشت گردی دے خلاف آیو ائی ہر مقصر ملے کہ منہ تے تما جو ہنی بدایو تا خبردار تو کل بھی باطل ہے ائی ہر وقت باطل ہے اج بھی باطل ہے نعرہ ولایت علی ولی علی ولی الحیدری یا علی ولایت فقیر بر ولایت فقیر بر ولایت فقیر بر ولایت فقیر دار کلندر مرکز ولایت پاکستان وائس چیئرمین قبلہ سید علی رضا شاہ المعروف قبلہ سید بابا جانی شاہ سان اسا ولایت امیر المومنین دے مطابق اسا سید سان گڈ آیو بے شک گڈ آیو انشاءاللہ نعرہ ولایت علی ولی